ٿي ٿو سگهي. راجو ڏي ڀلا ڀلا منڊيون سڀ اصلي آهن نه؟ نه. اصلي ڪهڙيون آهن؟ هٿ کان گهڻو هن ۾ اميٽيشن آ. اميٽيشن؟ ها. نه هن ۾ اصلي ڪهڙي آ مونکي اهو ٻڌاء. ها؟ انهن ۾ هي ڏسندا نه هي معنيٰ ٿورا گهڻا خاص آهن هي جيڪا ڏسندا. نه ته نقلي ٻڙو کپائيندا ڪيئن هو معنيٰ ٿورو ٻڌاء ماڻهن کي ڊيل ڪيئن ڪندا ماڻهن سان. اها ته سڌي ڳالهه آ هاڻي اهو به ڏسندا. ته. معنيٰ هي ڏسندا نه ڊزائن آ ڪنهن کي ته معنيٰ عشق جو ته اڄڪلهه ڀوت معنيٰ گهڻن کي چڙهيل آ. پوء. ته اهي به اچي ٿا وڃن داشن. مان توهان کي چوندو بابا هي پائيندي ته ڇوڪري سيٽ ٿي ويندي هي پائيندي ته ڇوڪري سيٽ ٿيندي پوء ٿي ٿي وڃي انهن سان. انشاء الله وري پوء هتي دعا جو دٻ ڏيون ٿا دعا گهرون ٿا ان جي لاء ته شايد ان جو ڪم ٿئي ڀلا. ها گهڻيون اڄ تائين معنيٰ جنهن ڇوڪري هي پاتي آهي ان گهڻيون ڇوڪريون سيٽ ٿيون آهن. ڪنهن ڪنهن جو ڪم بلڪل ٿي به ويندو آهي مذاق علاوه. ڪهڙي يونيورسٽي ۾؟ گهڻن گهڻن جي ٿيل آهن. ڪهڙي يونيورسٽي ۾؟ سنڌ يونيورسٽي ۾ وڃان ٿو لمس. سنڌ يونيورسٽي ۾ ته هونئن ئي ڇوڪرن سان ڇوڪريون سيٽ ٿي ٿيون وڃن. منڊي پائڻ جي ڪهڙي ضرورت آهي. مهراڻ ڏي ئي وڃان ٿو لمس ڏي به وڃان ٿو. عام طور تي ڪٿي چڪر ڏيندا آهيون ته اتي به ڏيندا آهيون. اڇا. معنيٰ جيئن هائي وي ٿي ويو بائي پاس اتي. معنيٰ هيء ڪهڙي اها منڊي آهي جيڪا جنهن سان معنيٰ پائڻ سان ڇوڪري سيٽ ٿيندي آهي؟ ڪهڙي؟ اها پيلي واري؟ توسان گهڻيون سيٽ ٿيون؟ تون ته کپائين تون مونکي ٻڌاء. ها؟ مان سيٽ ڪري ڇا ڪندم؟ مان پنهنجو جان ٺاهيان ان ۾ ڀلائي آ. مونکي شادي ٿا ڏين اهو ئي نٿو ڪيان. ڇو؟ ڇو مان قرضو آ ڇا؟ قرضو نه آهي هاڻي آزاد آ. معنيٰ ڇوڪري وٺندين ته پوء تون معنيٰ اهو قيد ۾ ٿي ويندين. هاڻي هي ٿو سوچان ته معنيٰ شروع ۾ ڪجهه ڪري وٺان. بچپن کان خواهش آ جيئن توکي خواهش آ ڪلاڪاري جي مونکي خواهش آ ڊانس جي. ڊانس ڪندو آهين؟ هل توکي مان پنهنجي مور تو ٽلي والا گاني ۾ ڊانس ڪرايان ڪندي؟ ها ڇو نه. پڪ؟ پڪ. ٿوري مونکي هتي ڪري ڏيکار. هاڻي؟ ها هاڻي جو هاڻي ڪري ڏيکار. بغير سانگ تي ٿيندو نه آهي. ڇو نه ٿيندو تون مائيڪل جيڪسن جهڙي پاتل اٿئي جيڪا اها. ها ٿوري ڪري ڏيکار. ڳالهه توهان جي صحيح آ پر انهي جي لاء اسان توهان کي ٿورو معنيٰ. هڪ ٻه اسٽيپ ڪري ڏيکار. مور تو ٽلي راڻا گانو ٻڌو اٿئي نه؟ ها. هل مان ڳايان ٿو تون ڪري ڏيکار. نٿ گهڙايم سو ڏئي الله لک راڻا او راڻا تو مان راڄ ٿيندا راڻا تو مان لک ٿيندا سو ته مامن جي ڪلهي سو ته چاچن جي ڪلهي او راڻا راڻا مور ڀلي پيو ٽلي گجر جو مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي مور ٿو. مور ٿو اها اها مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي. اسان جو راجو اٿو ۽ رنگس ڪپائيندو آ ۽ مونکي ٻڌائيندو آ ته سڀ ڪوڙيون آهن جيڪي هن کي پاتل آهن اهي اصلي آهن پر مونکي پوري پڪ آ اهي به ڪوڙيون آهن. نه انهي جي باري ۾ ڀلي بلال به معنيٰ ڪوشش ڪري ٿو سگهي هي ڇو ته منهنجي پنهنجي شيء آهن ريئل.